السلام علیکم، اساں ایچ ایم پروڈکشن والے، لیکن سردیاں ساکوں گھن ڳئیاں، اساں بڑے مصروف رہے، لیکن اڄ دی پہلی پہلی ویڈیو اساں لیندے پئے ہیں۔ چاچو جان۔ چاچو جان، توں دولہے توں بھائی، توں کہیں ووٹ ݙیوݨا چاہندے بھائی، ݙس توں سیاست دے بارے، سیاست دے بارے کیا آکھݨا چاہندے؟ ہک ساݙا بھݨیجا کھڑوتو، ہک اے ساݙا بھݨیجا کھڑوتو، ہک بھتریجا کھڑوتو ہے۔ اچھا۔ مڑ جیڑھا ہے نا، ووٹ ݙیوݨا ہے تے عمران خان نے ٻیا کتھائیں نہیں ضائع کرݨا۔ کتھائیں نہیں ݙیوݨا۔ اچھا۔ تے مہر کس تے دبیسیں؟ مہر تے بلے تے دبݨی ہے، بھاویں ہو بلہ تے بلہ تے بلہ اجازت کوئی نہیں بلے نوں تاں۔ بلہ تاں مر ڳئے، فوت ہو ڳئے۔ مر تاں کوئی نہیں ڳیا۔ فوت ہو ڳئے، بلہ شیر ہی مر ڳئے، ٻکری تھی کے مر ڳئے، شیر وی۔ ٻکری کوں گھاہ گھتݨا ہے اساں۔ ہݨ کہ ٻکری کہ سعید خان والا حقہ؟ نہیں، سعید خان والا حقہ ہی ٹھیک ہے۔ چلو، سارا برکت وی ہوندا ہے کہیں دور وچ۔ او وی ٹھیک ہے۔ اچھا، تے ہک ٻیا نشان ہے، چائنا والا۔ چائنا والا ٹھیک ہے، کہہ کہہ لے چاہ بندہ۔